تپوری درگس مول مودس کیاہ سار چھ بیگس دبای مول مودس تہ مود کیاہ کرن مارسا کوکیا کیہ کھال کھودا کیاہ کرن تہ یمس تہ کمن اوس یا کونی اوس ہا تم کیاہ کرن تہند عیال کیاہ کرن ونکس اگر کلس کام لاجک نہ کہین اتھ گو واریا کال واریا کال ازماؤں میں وہ ضرور تو ضرور علام تاکید نون تاکید کرو بیان ضرور تو ضرور ازما میں وہ تو اور کت مز والا نبل ون کم بشئی من الخوف کن ترا میں وہ تو ڈر خوف دلن مز اور خوف من الخوف والجوع اور کون ایسے بچن خوف والجوع والاموال من الاموال والانفس والثمرات اور کن سات یہ مالس مز کمی جد کن سات اولاد مز کمی جد مرستا یہ زبردست مز ہے اور یہ سن سے یہ یمن گرنی اتن یہ مصیبت کی یہ پریشان ٹھیک ہے، ٹھیک ہے، اس کے بعد